السلام علیکم دوستو، صابر حسین صابر آف جتوئی دے طرف تمام دوستاں کوں میرا سلام۔ سلام دے بعد میرا دا جیڑھا میزبان ہے ملک بشیر جویا، سرائیکی شہر تحصیل جتوئی دا فخر تے ماݨ تے وسیب کو ساؤنڈ آف جتوئی، انہیں چساں چویندے سئیں۔ انہیں دی فرمائش تے ہک ݙوہڑا تے ہک مصرع گیت دا دوستیں دی نذر۔ ککھ واساں وچ پکھی واس ݙٹھے۔ پکھی واساں دا نہ لڳدا ہا۔ ایندی سوجھلا اوندی صورت دا، کھڑا چاندی کنوں ملدا۔ لڳے ناظر حسن دا جھٹ کائی، میݙا دل ای میݙو نہ ولدا۔ او میݙا واپس ہٹݨا مجبوری ہئی، جے ہٹدا نہ ولدا۔ ہتھیاں توں پاند لیا، وے منہ تے نقاب ہائی، وے اساں اکھیں توں پچھاݨ۔